ڪليڪٽريٽ آف ڪسٽمز ڪراچي جي انسداد اسمگلنگ آرگنائيزيشن غيرملڪي شراب جي اسمگلنگ جي ڪوشش ناڪام بڻائي ڇڏي. ڪسٽمز انفورسمينٽ ڳجهي اطلاع تي ڪليڪٽر باسط مقصود عباسي جي هدايت تي deputy collector Syed Muhammad Raza Naqvi ۽ assistant collector Shahzad Ali جو super highway check post ڀرسان تيز رفتار ڊمپر روڪي جهڙتي ورتي، ڊمپر مان 10 ڪروڙ ماليت جون غير ملڪي شرابين جون بوتلون هٿ ڪري ورتيون. ڪسٽمز اختيارين موجب پڪڙيل ڊمپر مان 3036 غير ملڪي شراب جون بوتليون هٿ، جنهن جي ماليت 10 ڪروڙ 20 لک رپيا آهي. ڪسٽمز ايڪٽ تحت ڪيس داخل ڪرڻ، اسمگلنگ ۾ ملوث ماڻهن جي گرفتاري لاء ڇاپن جو سلسلو جاري آهي. ڪسٽمز مختلف ڪاررواين دوران وڌيڪ ٻن ايل پي جي باوزرز ۽ هڪ آئل ٽينڪر کي قبضي ۾ وٺي 94,903 ليٽر ڊيزل هٿ ڪيو، جنهن جي ماليت 6 ڪروڙ رپيا آهي. Collectorate customs enforcement Basit Maqsood Abbasi ڪامياب ڪاررواين تي ڪارڪردگي کي ساراهيو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.